دوست منا سائے بدل، بنداں پہ تو سوت و غزل، یات تئی شپ روچ بی، بہت منی استال کپی، انچو دل ءِ بندی دور نئے، کیچ ءَ تو پنجگور نئے۔ دوست منا سائے بدل، بنداں پہ تو سوت و غزل، یات تئی شپ روچ بی، بہت منی استال کپی، انچو دل ءِ بندی دور نئے، کیچ ءَ تو پنجگور نئے، کیچ ءَ۔ چاگل ءِ ہلکا بے سر و سامان ءَ شتاں۔ اے الطاف ساجد ات کہ بے سر و سامان ات۔ بلوچی زبان ءِ واستہ کار کنگا ات۔ 990 ءِ دہک ءَ پہ بلوچ فلم انڈسٹری ءِ واستہ ہچی گون نیستگ ات، بس یک کیمرہ ئے گون اتی۔ تامری پڑ ءَ کارا ات، سنگتی یکجاہ کتاں۔ برے جنگلے ءَ، برے باگے ءَ، برے لوگے ءَ و برے شہرے ءَ شوٹ کنگا ات۔ چار مردم ءَ چارت، کندت و بچکندت، لہتیں مردم ءَ گوشت، وہد زوالی کنگا ایں۔ بلے الطاف ساجد ءَ ہمے گوشت کہ ما پہ زبان ءَ کارا اوں، پہ ازم ءَ کارا اوں، پہ فلم صنعت ءَ کارا اوں۔ مرچی کہ ما اے پڑ ءَ چماں شانک دیاں و گنداں، اے لڑ ءَ الطاف ساجد ءِ نام الم ہواریں۔ گوں شہدیں لبزاں الطاف ساجد ءِ نام گرگ بی۔ برے برے انچو بوتا، ما وا بیزاری بوتیں کہ یار الطاف، اشن تہ مارا چی رسگا ایں؟ مطلب، ما مفت تو ٹائم خراب کتا، نہ ادا عوام یارا، نہ مہلوک یارا، پہ ما شریں چمے مارا پچاری، بس ہمے نامے بی پلانی شما گوئندہ نہ متن نہ بی، پلان نہ بی۔ بلے مارا ہمے وقت میں حوصلہ داتا کہ بھئی، کسی گپاں گوش مداری۔ بوت کن مئے کرا وسائل نیستا، مارا چی پشتا مطلب دگہ زر رسگا نہیں۔ باقی یک روچے کم از کم شمارا یک نامے بیت، شما وتی پنجگور ءِ واستہ کار کنگ ءَ شمارا نامے بیت۔ استاد الطاف ساجد ءَ اگاں اے کار ءَ را کرتگ ات، آئی سوچ انچو وسیع ات، انچو پراہ و شایگان ات کہ تنود ءَ رسگ و خیر مئے کارے نہ ایں، چہ مئے دست ءَ در ایں۔ آئی اے فیلڈ ءَ را زرتگ ات، آئی بزنس ءِ مائنڈ ءَ نہ زرتگ ات اور نئے کہ کدی آئی اے وڑیں یک تاثرے پیدا کرتگ ات کہ ما اے فیلڈ ءِ پشت ءَ کسے کمائینی یا کہ بزنس کنی یا کہ نوکیں مردمے کیت، ما آرا انچو وتی ہما ٹرک اور معاملاتانی طرف سرین کہ ما شاہی سر کشی، اے وڑیں چیز ہچ نہ بوتا۔ بلکیں اگاں محفل بوتگاں، نوک باندیں مردم کہ آیانا مطلب ایش مرچی استاد وتی کرا نندگا نینا، آئی موقع داتگاں۔ بلے ہما محفل یا کہ ہما دیوان ختم بوتا، آر ہم زر کہ بار بوتگاں، آر ہم آئی دلجوئی واسطہ پیمنٹ کرتا۔ آئی ہر کاری کرت، آئی وتی قوم واسطہ کرت۔ آئی ہر وہد ءَ گپ ہمیش کہ ما قوم ءِ واستہ ندراں، قوم ءَ مارا نام داتا، قوم ءَ مارا عزت داتا، قوم ءَ مارا مقام داتا اور آئی ای چیزاں وتی تا یک امانت سمجھتا کہ ای ٹیلنٹ خدا ءَ منا داتا، ای قوم ءِ امانت انت۔ آئی ءَ کدی وترا چہ دومی ازمکار ءَ بزتر نہ لیکتا، نہ سمجھتا۔ آئی کوشش کرتا کہ منی دیم ءِ ازمکار ہما لیول ءِ ازمکاری ءَ پکاں کہ باندا چاروک ءَ را اے محسوس مہ بی کہ استاد الطاف ساجد چہ آئی ءَ برز ایکٹنگ کنگا ایں، اے نوکیں ازمکاراں اے آئی ءِ دیما دبتگاں۔ آئی وتی شاگردانا دیم ءِ ازمکار ءَ را وتی گوما زرتا کار بستا۔ آئی ءَ مدد ءَ کرتا، آئی ءَ کمک کرتا، باڈی لینگویج غلط بوتگاں، سمجھارینتا، سوج داتا، چو یک براسی ءِ وڑا۔ آئی ءِ تہا گھمنڈ، آئی ءِ تہا برزی چوشیں چیز نہ بوتا۔ آئی سوچ سک پراہ و شاگہاں بوتا۔ آئی سوچ اے نہ بوتا کہ ما ازمکاری پکنی چار مردم منا بزان کہ ازمکارے۔ آئی ءِ سوچ اے بوتا کہ ما چہ وتی ازمکاری ءَ، چہ وتی زانت ءِ نیمگ ءَ چہ بلوچ راج ءَ را یک انچیں نامے بدیں کہ دری مردم، دری قوم مارا بزاناں کہ بلوچانی تہا ہم چوشیں زندگیں مردم ہستیں کہ وتی راج ءِ واسطہ، وتی قوم ءِ واسطہ، وتی زبان ءِ واسطہ جہد و کوشست کناں۔ استاد الطاف ساجد یک انچیں ذہنی ءِ مالک بوت۔ اے منا دپ پہ کپاں، ایران ءَ را امریکہ ءِ حجالت ءَ نہ جت قبلہ جی ءَ۔ اے نہ ایران ءَ را جت۔ اے ٹیلک ءِ میزائل تو بنائینتگ، ٹیبل ءِ سر بر ءَ۔ اے نہ جنت ایران ءَ، امریکہ ءَ۔ ایشرا تو پہ امریکہ ءِ جند ءَ سر کرتگ۔ بہرحال اخبار ءَ کش ات دوشی انت کہ تجربہ تو کرت۔ اے دوشی انت تجربہ منی آنگر نہ۔ اے دوشی انت تجربہ منی میر ءَ کہ گوں من دشمنی کرتگ ءَ ٹیبل ءِ چیرا۔ اے پل ما دھماکہ کرتا اے گس ءِ سرا۔ بانداتی اخبار ترا معلوم بی کہ دھماکہ چون بوتا میر ءِ گس ءِ سرا۔ برن۔ دلیری ءَ ترا جستاں مجھے یار، اچانک ءَ مسئلہ ای بی، وارداتی بی، تو ترسے نہ ترسے؟ ترو، ما ادا کارے کنگا پہ شیری کنگا انہیں ٹیبل ءِ چیرا۔ ما چا ترسو کا نہ ہوں۔ سمجھتے؟ منا باور نبی ٹیبل سر بر تو منا گڈا۔ تو گپ گئے تھے؟ ہمیں تی شیطان گپ ہے۔ ہاں۔ ارے کلام بجے، اے یکا تو دریپ دریپ کر جندا، فوج پیدا کے ٹیبل چیرا۔ چی خیر ہے؟ آ تئی دوشی میزائل آ میرے سر نہ کپتا، سبزی منڈی ءَ کپتا۔ ہاں؟ شر بی، بالکل شر بو۔ سبزی منڈی کیا یہ میر ہے گے؟ ساری آئی معاشی حالت ختم کا۔ بالکل صحیح گوشگا ہے۔ چونا والا سبزی مارکیٹ جنگی بوتا۔ اڑے پترون کہ نو 60 روپی لگتا ٹیبل چیرا۔ مگیر آلکو بھینڈا وٹامن اے بی سی ترا گندے بری ہے۔ مہنگائی نہ بی۔ ما ایشی کو ترسا نہ، ما چو ڈائریکٹ منی کہ ایشنا من جتا ای معاشی حالت ہم ساری ختم کنی۔ نوں دومی پدا فائر آئی کے سسرا کنی نے۔ برن نے۔ نا، نا، میں نانا۔ فلمی دنیا ءِ تہا یا فلم پڑ ءِ تہا الطاف ساجدی اولی انٹری ما گوشگ ءَ اتوں کہ 990 ءَ چہ بوتگ ات، ناتپاکی مست کہ ما جوڑ کتگ ات۔ شاہ آباد مئے فلمانی یک سلسلہ یے بوتگ، آئی تہا الطافی مزنیں یک لیڈنگ رولے بوتگ، یک مین کریکٹر بوتگ کہ آئی گوں خوبی ءَ و خوش اسلوبی ءَ یک کریکٹر نبھائینتگ۔ چہ ناتپاکی مست ءَ چہ بعد ہما جوڑ کتگ ات چاگرد فلم سن 992 ءَ۔ آئی تہا آئی ایز اے پولیس آفیسر ءِ رول ءِ تہا اتکگ ات، ماشاءاللہ باز بہترین آئی یک وتی پرفارمنس کرتگ ات۔ شاہی بعد سن 1994، 994 ءَ کہ ما جوہر پل بنائینتگ ءَ، آئی رائٹر ایڈوکیٹ یحییٰ اور من وت اتاں، ڈائریکشن بھی ما دوئیناں داتگ ات۔ و الطاف ساجد آئی تہا یک مطلب بہترین کریکٹر بوتگ، گوں آئی تہا ہم پولیس کریکٹر آتگ۔ اگہ ایکٹنگ ءِ حوالہ ءَ بچارے، بلوچی دنیا ءِ تہا ایکٹنگ ءِ حوالہ ءَ الطاف بلاہیں جاگہ، بلاہیں یک نامے۔ ما اگہ گوشیں کہ مطلب بلوچ فلمانی دلیپ کمار ایں، من خیال ءَ کم نہ ایں۔ آئی سجہیں زندگی وتی یک انچیں حالتے تہا گوازینتہ، و ہما اصل زندگی ءَ را آئی وتی فلم ءِ تہا ہم پیش داشتگ مخلوق ءَ را کہ من چی اوں، منی سوچ، منی فکر چی اے۔ شاہ آباد الطاف ساجد وت فلم لکھتا، آئی تہا آئی واہگ فلم اولی وت کہ لکھتگ ات، وت ڈائریکشن داتگ ات، دومی زوراکی فلم آئی لکھتگ ات، اور کامیڈین سک باز آئی جوڑ کرتگ ات، فلم جوڑ کرتگ ات، خاکہ جوڑ کرتگ ات الطاف ساجد۔ آئی تہا خیر کرولٹی، لالو بیشکار، آئی تہا مطلب بازیں دگہ چیزے کاینت اور آرا بلوچی دنیا ءِ تہا نہ بلوچستان ءَ چہ بلکہ ڈن سک باز آئی منگ بوتگ اور الحمدللہ آئی بلاہیں ٹوہیں نام پیدا کتگ۔ آئی ایکٹنگ ءَ، آئی ازمکاری ءَ من سک باز متاثر اتاں۔ منی چونائیا، من گوشاں کہ شرتریں ازمکار ہما ایں کہ آئی ازم توکا ریالٹی گندگا بیت، آئی ازم توکا حقیقت گندگا بیت۔ آ گڑا ازمکارے۔ اور استاد الطاف توکا، استاد الطاف ازم توکا اے چیز موجود بیتا، شریں وڑیا موجود بیتا۔ ما آئی فلم چارتگاں، مئے گوما گون بیتا شوٹنگاں، ما ایکٹنگ کنگا دیتا، ما چارتا اے مرد توکا ایکٹنگ کوالٹی شریں وڑیا ہستیں۔ وہدے ایکٹنگ کنگا کہ لگی، چاروکے نزان کہ اے ایکٹنگ کنگے یا حقیقت کنگے۔ اے ازمکاری ءِ شری ایں۔ او استاد الطاف ءِ توکا اے شریں وڑیا موجود بیتا۔ باز مردم ہستن کہ ازمکاری ءِ پڑا مطلب شے آ کہ ہستیں زور آوریں مردم، آ کہ ہستیں پہ زور آرگ ما، آ پہ زور ازمکاری کناں۔ تو ما ہمے محسوس کنی الطاف ساجد کہ ہستیں مختلفیں فلماں کار کرتا، مختلفیں اسٹیجوں کار کرتا۔ الطاف ساجد ءِ اندرا کہ ہستیں یک انچیں انسانے بوتا، الطاف ساجد ءِ اندرا یک انچیں مردمے بوتا کہ آئی ءَ ازمکاری کرتا۔ تو الطاف ساجد زوریں ازمکارے نہ بوتا، بلکیں آئی ءِ توکا درد، آئی ءَ چاگرد ءَ را سمجھتا، آئی ءَ مردماں را سمجھتا، مردمانی کہ ہستیں ظلم و زوراکی ءَ را سرپد بوتا، چاگرد ءِ ظلم و زوراکی ءَ را سرپد بوتا، لیکن ہمے ظلم و زوراکی چاگرد ءِ توکا الطاف ساجد ءَ کہ ہستیں شاعری ہم کرتا، الطاف ساجد ءَ ساز و زیمل ءِ پڑا ہم یک شریں کردے پیش داشتا۔ و الطاف ساجد درستاں چہ شرتر بہتریں کہ منا دوست بوتا، آ یک شریں انسانے بوتا، آئی ءِ توکا انسانیت ءِ ہما درد اور آئی ءِ توکا انسان ءِ ہما مارشت کہ بوتگا انسانیت ءِ، درستاں چہ گیشتر کہ الطاف ساجد۔ تو ما فیلڈ ءِ تہا اتکگ اتوں تو پذیر احمد من آرتگ ات۔ چہ آئی ءَ چہ پد منی ملاقات بوتگ گوں استاد الطاف ساجد۔ تو آنی فلم ءِ شوٹنگ بوگا ات، واہگ فلم ءِ شوٹنگ بوگا ات، من گوں من گون اتوں، گڑا ما کسانیں سین یا ما سیکنڈانی حسابا من گون اتوں، ما صرف ہمے سیکنڈ ءِ سین ءَ من گوں استاد الطاف ساجد نشتگ اتوں۔ من شاہی و ہما اخلاق اور خوش مزاجی انچو متاثر بوتوں کہ شما ڈیٹ منا خیال ءَ نیایگیں، من اندازاً گوشیں کہ 22، 23 سال پشت ءِ گپے بی، تننگی تک من شاہی انچو سکا متاثر بوتگوں۔ اور ما اگہ فلمے بنائینتا یا ما گمائی کار کرتا، تو گڑا ما اکثر و بیشتر آئی سیناں دیما ایر کرتا، آئی نقل کرتا۔ ما اے سین چو ذہن داشتہ کہ من ادا کامیڈی سینے کنگی، تو من چو 2 منٹ، 3 منٹ ءِ واسطہ الطاف ساجدی یک سینے من وتی ذہن ءِ تہ ایر کرتا و نوں ما سینا را دیماترا کرتا۔ فلمی حوالے ءَ منا یاد کئے کہ فلم ماہگونگ ءِ شوٹنگ ءَ ما کراچی ءَ کنگا اتاں، اودا الطاف ساجد ءِ کہ دانش ءَ ما یک سین پکچرائز کنگا اتوں۔ کیمرہ سرا ما وت اتوں۔ تو گڑا الطاف ساجد یک انتہائی ٹریجڈی سینے ءَ۔ صرف آئی یک چیزے من نوٹ کو کہ آئی وہدے سرار جہل کو تو دوبارہ گوں آئی سرے چست کنگا آئی چم انچو سہر بوتن تو زن پلپل لگاشتگا۔ آئی اللہ پاک ءَ را صلاحیت داتگ ات کہ دگہ فلم آئی تا مخلوق آ چیز فالش کن، بلے الطاف ءَ را حقیقت تا کرتگ ات، پیش داشتگ ات۔ تو اے چیز سرا آ مجمع آ چاروک کہ اوشتاتے تا انتہائی الطاف ساجد ءِ حوصلہ افزائی کو، آیاں چاپانی توار انچو مطلب چست بو کہ منا سک باز خوشی بو کہ الطاف ساجدی وڑیں یک ہستی یے کہ مرچی حقیقت ءِ شکل ءَ دنیا بھی منگا انت کہ آئی تہا اے چیز ہستاں۔ اور جہاں کامیڈین سین کہ بوتگاں، آ تو الگیں یک دروشمے آنی بوتا، آنی الگ یک رنگے بوتا۔ آئین تہا الطاف ساجد اور نثار عرفان اور راشد وفا و چارمی آئین تہا بوتا عالم ابرار۔ وہدے کہ چاریں یکجا بوتگاں، تو آ سین ءِ تہ یک وتی یک الگ یک رنگے بوتا، آئی شکلے بوتا۔ ما کدی آیانا پکچرائز کرت نہ کرتا۔ کیمرے پشتا آ زمانگ ءَ ڈبنگ ءِ ہمے سہولت نہ بوتا، تو تنی وہدی انچیں باز سین است کہ منی جندے ہندگے توار آ سین ءِ تہ گون انگو۔ تو گڑا الطاف ساجد من ہمے گوشتا کہ تو پرچہ کنٹرول نہ کرے؟ گوشتا کہ کنٹرول کر، اے انچیں سین کہ دستا نہ باں کہ تو راج سین کنگے یا تو نثار عالم کنگے نا۔ آ قدرتی مطلب انچیں سین بوتگ کہ تو بغیر ہندگا نہ بوتگاں۔ ہمدا اے ہمے ڈی ایف اے دفتر ایں، من یاد کہ الطاف ساجد ہمے سین بوگا یا تو آ یک سائنسدانے کردار کنگا ات۔ آئی دنتان چو کمو ڈنا دراتگ اتاں۔ تو ہمدا کہ آ گپ گپ ء تہ ای دنتان شئی دپا کپتاں۔ کپتاں۔ گڑا ای ایشی وتی یک الگیں رنگے ء۔ کاش کہ ہما سین ء را کٹ مکتیں فلم ء تہ بزرتیں، بلے آ چیز ء را ما زرت نہ کو فلم ء۔ چو بوتش تلاپا بنا کپت۔ بنا کہ کپت تو حقیقت ء کپت۔ بلے آئی حقیقتیں کپگی بو، پدا پذیر احمد بہترین ء شاٹر انچو گتگ ات کہ آ سین ء جند ء را ما فلم ء تہ پدا زرت۔ یعنی کہ آئی کمال ء پچا ما اوریجنل چیزے آئی کرتگ ات، پدا ہما شوٹنگ ء اتاں، بلے ما پشتا منا چو کم مسکراہٹ آیگ ء ات، بلے پدا بھی بہترین بہترین کیمرہ مینی ء چی، آئی بہترین ایکٹنگ ء نیمگ ء چی، آ سین تنگی تک موجود۔ شما سنگتاں کسی اگا باندات فلم چارتا تو ہمے سین ء پچارے، اے اوریجنل مقصد ایش انت کہ یک چیزے بوتگ ات۔ پدا پادے ہم من یادے لگتگ ات، پدا سین کہ کیمرہ بند بوتگ ات، ارا سک ہمے ٹکا کمو درد بوتگ ات۔ ہلو۔ ہاں، خدا بخش گپاں۔ چے گوشے؟ من ترا اے گپ جنگا ہوں کہ تو درمامدی مشین ء را شر کو۔ اڑے بہ گون تو گپاں، من ترا اے مردے مشین ء را دا، من ترا چے گوشے شر کن بیا کہ مردے ترا فصل برباد تو مرتگا وا۔ چے گوشے اڑے بدبخت زاگ تو ایشی مشین ء را بہا کرتا؟ تو اڑے اگہ منی دیما ببوتنا من ترا انچے لٹ شر داتے تی گردنا۔ کٹ کٹ شومے زاگ۔ او، اڑے پلو۔ شومے زاگ۔ ساری دکا دے پتا چس کر گئے۔ زو دپا سنبال۔ شر، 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 بابا۔ ای، ای، دا پادک درا تا چکر۔ مائی گاڈ۔ او، اللہ، اللہ، اللہ۔ منا یاد ہے، الینا دبئی ء بلوچ انجمن ء دپا الطاف ساجد یک فلمے شوٹنگ کنگا یا فلم نام زوم ء۔ گڑا فلم ء سین ء چندہ کنگا یا گڑا ہمے مردم آئی را کندگ، مسکرا کنگا اتاں کہ ایشی ء بچار وترا منی کے کتا، وترا فلم وسرا ہوا، ہمے بازیں گپ جنگا اتاں۔ گڑا الطاف ساجد ء ایشانی مسکرا، ایشانی کندگ ہچ دلا نہ کتا۔ آئی ء مہر گوں بلوچی تامراں انچو زیادہ آ وتی کارا دیما بران ات۔ پنجگور وڑیں علاقہ ء توکا الطاف ساجد ء وتی ہمتبیں سنگتاں گوں فلم جوڑ کتا و بازیں ازمکارے ء چراہاں چہ سکین زرتا۔ ایز اے ازمکار منا سک دوست بوتگ، پرچا کہ آئی ء کار کنگ ء وتی یک اندازے بوتگ۔ ڈائیلاگ ڈیلیوری بہ باں، باڈی لینگویج بہ بی، یا کہ چہرہ ایکسپریشن بہ باں، ماشاءاللہ آئی ء تہا اے دواہیں چیز بوتگاں۔ و بدقسمتی اے بوتگ کہ آئی ء را مزنیں پروجیکٹانی سرا کار کنگ ء موقع نہ رستگ۔ آئی ء وتی مدد وت ٹیمے ترتیب داتا، کسانیں پروجیکٹے بنائینتا و دیما آورتا و شنگ کتگ۔ و مئے بدقسمتی ایش انت کہ مرچی آ مئے درمیان ء نہ انت۔ آئی ء نہ بوگ مئے بلوچی فلمی دنیا ء واستہ یک تاوانے مزنیں۔ منا آئی ازمکاری چہ درسیں دوستر بوتگ کہ ما ہما پڑ ء مردمے بوتگوں۔ وہدے کہ نمیرانیں استاد الطاف ساجد من 2008 ء پنجگور ء گوں آئی ملاقات بوتوں۔ چونایا استاد الطاف ساجد ما چہ درکسانی ء دیستہ، آئی فلم چارتگاں بزاں۔ باقی منی و آئی دیم پہ دیم ء ملاقات 2008 ء پنجگور ء بوت۔ ما چھٹی ء شتگ اتوں۔ گڑا شریں وڑے ء گوں آئی ملاقات بو، گپ و تران بو، فلمانی بارے ء گپ جت، سنگتانی بارے ء گپ جت۔ یعنی شریں دیوانے گوں آئی کت۔ گڑا من درائینت کہ استاد، من لوٹاں کہ من تئی گونا یک فلمے بہ بنائیناں، تامرے توکا من تئی گونا کار بکناں۔ مزاک سرا گوشتے، اگاں ادا نبی گڑا تو بحرین ء مارا لوٹائے، ما بحرین ء انشاءاللہ گوں تو فلمے کار کناں۔ خیر، آودا و نبو، لیکن چیزے مدت ء بعد استاد الطاف ساجد ہمدا بحرین ء اتک۔ استاد الطاف ء را باز وشی بو کہ باز جوانیں ازمکار ادا استیں، کلبے استیں۔ استاد الطاف ساجد نہ صرف یک لاجواب، بے مٹ، بے دروریں ازمکارے بیتگ، بلکہ یک بہترین ہمبلے، یک بہترین انسان و یک انسان دوستے۔ وتی ازم ء وتی ایکٹنگ ءَ گنوکی حد ءَ عشق کنوکیں ازمکارے من دیتگ، استاد الطاف ساجد۔ تقریباً 3 سال ءِ حد ءَ استاد الطاف ساجد گوں ما ہم دیوان بیتگ۔ بلوچ کلب بحرین ءَ ما یک جاگہ بیتگیں، مدام ازم ءِ بابت ءَ، وتی آؤکیں پدریچانی بابت ءَ، نوکیں ازمکارانی بابت ءَ مدام پکرمند بیتگ کہ چون مئے ازمکار دیمروئی کت کننت، آہانی واستہ چی شرتری بیت کن۔ و مدام منا گوشتگے کہ انور، من یک اسکرپٹے لکھگایاں، یک قصہ ئے لکھگایاں۔ و اسپیشلی پنجگور ءِ مردم، پنجگور ءِ برات، پنجگور ءِ سنگت، تئی بازیں لوٹوکاں۔ و آ اسکرپٹ ءَ ترا چہ علاوہ دگہ کس کت نہ کن۔ اے لبز آئی ہچ منی واسطہ یک ایوارڈ یا کمتر نہ آں۔ سوری۔ بلے من ہمے سرپد باں کہ الطاف ساجد ہما وشتامیں شیرکنیں درچکیں کہ آئی ءِ برورد مئے وڑیں ازمکارانی شکل ءَ، انور غلام ءِ شکل ءَ، فضل حیات ءِ شکل ءَ، عارف لال ءِ شکل ءَ، عبداللہ مومن، امام جعفر، وہاب ساحر ءُ دگہ باریں چنچو نوکیں ازمکارانی شکل ءَ ہستاں مئے بلوچی تامر ءِ پڑ ءَ۔ The end. آسر چوش کون نہ منی۔ اے کہانی کہ من بنائینتا نا، سر آسر ہمشی زراں چو ٹک ٹک ءَ حساب کن، ٹک ٹک ءَ۔ 18 سال انت ہچ نہ کرتا۔ بلے من و آ مرکانی یکے دورا شروع کرتا، یکے نوں تو منا موقع کہ نہ دے گا، تئی تنخواہ حتی 5000 ہے۔ تو باریں سالی ایڈوانس منا بگر بدے، ما ہما وڑیں فلم ترا مدی۔ ٹیبو؟ منگو من کہانی وانتا، تو جی انڈا چارے لالا تی نام کے؟ چپ، بدتمیز۔ زران منی وارت ہلاس کرتا، نوں نامارے بیکار کرتا، ہاں؟ شرم ترا نیا چیزے۔ اے چی یے؟ اے منی نئے با۔ اچ کے یے؟ اے منی نئے۔ منگو منی اے۔ اے منگو منی نئے۔ انو تی ہوش شتا نا، صوبہ بیگا ترا دگہ کار و روزگار نئے۔ بس زانے ہمے فلم، ہمے ڈرامہ، دگہ ترا ہچ کار نئے۔ اے چے بدتمیزی یے؟ اے ترا چی یے؟ گنوک ئے؟ اینگل، اینگل چچ کن، اینگل چچ کن۔ کم تو آفراد۔ 18 سال ئے تئی ہمے اے اینگل ختم نہ بی۔ کم ہرس، کم ہرس۔ تو گنوک ئے منی کلا نوں۔ کم نارمل بڑائیں تاثرات۔ چاچ گنوک ئے تو۔ اے منی خواری درا، اے 18 سال رودینا گوئی خرچ خرابہ درو مفت بوشتا۔ کم بڑائیں۔ اڑے شوم، اڑے شوم تو گیرج یا گئے۔ چوٹوئی بوتیں تنگی استادی بوتیں تے۔ گیرج ہم، ہاں؟ کم بڑائیں، کم، کم۔ تئی وہ ہمیں شومی ہے نا؟ انچو ارس بدلال، انچو ارس، انچو۔ تو شر نہ بوت، شر نہ بے۔ اڑے شومی منی 5000 تنخواہ تی واسطہ چے با؟ مشا ترا بدی۔ کم تاثرات انچو کا بڑائیں، کم انچو کا بڑائیں بس۔ تو شر نہ بے۔ تئی شر دروگی۔ تو نہ کم کے مفتا، مفتا ترا انکا دو دیتا۔ کم کے ای ڈائلاگ چلا جانا، چلا جانا، چلا جانا۔ پنجگور ءَ بلوچی زبان ءُ لبزانک ءِ پیازگ ءَ ءُ زندگ دارگ ءِ واستہ ہر زمانگ ءَ وتی کرد پیلو کتگ ءُ جہد انگت روان ایں، سپر کنان ایں، زندگی ایں، امروز ایں۔ کار پہ زبان ءَ، پہ لبزانک ءَ کنگ بی، پہ دود ءُ ربیدگانی پہازگ ءَ سر وڑالاں رواں۔ پنجگور ءِ مہرانی شہر تسپ، تسپ ءَ کئے نزان؟ تسپ ءَ چہ سیادی داروکیں نمیرانیں استاد الطاف ساجد۔ الطاف ساجد چہ ہما جہدکاراں بوتگ کہ آئی ءِ بو، آئی ءِ دروشم، آئی ءِ کتگیں کار، لبزانک، زیمر، تامر ساچی ءِ پڑ ءَ چو روچ ءَ رژنا انت ءُ چو ماہ ءَ درپشگ ءَ انت۔ گیر آرگ باں شموشگ نہ باں، دلانی تہا زندگاں۔ الطاف ساجد یک مردمے نہ بوتگ، بلکیں وتی اندر ءَ سرجمیں ادارہ یے بوتگ، یک کاملیں گلے بوتگ۔ زمانگ لڈ ءُ بار بیت، جہان موکیت وتی داباں۔ زمانگ لڈ ءُ بار بیت، جہان موکیت وتی داباں۔ گسر بانت واب چمانی، چشیں بنی آدمے مشکل پدا بیتیں۔ استاد ءِ اگاں ٹیلنٹس ءِ ایریاز ءَ تو بچارئے، آئی کجام کجام کہ است کارانی سرا، آئی کجام ہنر آئی تہا بوتگ، آئی تہا تو استاد ءَ را یکے ٹائم ءَ شروعات ءَ چونکہ آ شروع شروع ءَ وہ بینجو اور کمپوزنگ ہمیشانی سرا کار کرتا۔ مطلب میوزک ءِ تہا اگاں تو بچارئے، میوزک ءِ تہا ہم کار بار بنتی۔ استاد یکے ٹائم ءَ بینجوسٹ، بینجو جنگ ءَ، یکے ٹائم ءَ سنگر بھی است، کمپوزر بھی است، شاعری ہم لکھگ ءَ، سنگنگ بھی کنگ ءَ، کیبورڈ ہم جنگ ءَ۔ تو نوں اگاں اے یکا میوزک ءِ تہا کہ استاد اے چیزانی سرا کار کنگ ءَ انت، اگاں بچارئے، پروفیشنلی بچارئے، دنیا ءِ تہا اگاں تو پروفیشن ءِ گپا جنئے، اے ہر یک چیزے وت یک انچیں مقامے داری کہ ہر چیزے واسطہ یک پورا انسانی زند درکارے۔ پہ درور اگاں تو بینجو ءَ بزورئے، مطلب ایش باز مزن مزنیں نام ہمے دیما کیت بینجو ءِ تہا۔ آ مردماں مطلب ایش بینجو ءِ سرا پوریں وتی زندگی داتا، کار کنگ ءَ انت۔ یکا بینجو ءَ زرتا۔ اور بینجو بہ بی، شاید کجام ساز بہ بیت، آ شہ تو اے تقاضا ءَ کنت۔ ایز اے فنکار آ شہ تو اے لوٹا کنت کہ تو مطلب ایش ہما ساز ءَ ہما کچا برسیں، ہما جاگہ ءَ برسیں کہ آئی حق انت۔ بلے بیا کہ استاد الطاف ساجد ءِ ہمیکا ٹیلنٹ بوتا، نوں تو اگاں میوزک ءِ تہا کمپوزر بجنئے، کمپوزر ءِ کار صرف اور صرف کمپوزنگ۔ کمپوزر کمپوز کنت، آرا گوں بینجو جنگ ءَ کار نہیں، آرا گوں شاعری ءَ کار نہیں، آرا گوں طبلہ بھی ارینج ہما کن، بلے آئینی جنوک ہم مختلف ہیں، ہما مردم کہ ہستاں، ہما فنکار ہستاں، آ ہما بنت۔ استاد ءَ را خدایا ہمیکا ٹیلنٹ داتگ ات کہ آئی درائیں چیزاں اگاں مطلب ایش تا آخری حد ءَ نہ رسینتا، بلے آئی کار ہمینکس آں، آئی ہما اندازہ آ کارانا آئی ہمیکا ٹائم دات کہ یک مردمے اگاں آئین ہوش کنی آئین تا ہچ قسمیں دگہ کمی، کوتاہی یا کہ چوشیں پوائنٹ کس در نہ کنت کہ آ گوشی کہ الطاف ساجد ءَ اے کارا را ادھورا کرتا یا خراب کرتا یا کم کرتا۔ مطلب ہر سازا را دست جت میوزک ءِ حوالے، ہر چیزا گوں آئی دست جنی کرت کہ آرا آئی اگر طبلہ ءِ سرا ہم بری بری اگر پریکٹس چیزے کرت، طبلہ ءِ منی دیما انچیں واقعہ بوتا۔ طبلہ جنوک بوتگاں، شریں طبلہ جنوک بوتگاں۔ جنگ ءِ تہا طبلہ لگگ ءَ ریکارڈنگ بوگ ءَ، انچو اچانک استاد ءِ فکر ءِ تہ شتگ، کمکے سوچ کرتگ ءُ دیما پدا مردم ءَ را گوشتے کہ تئی طبلہ ءِ فلان جاگہ کہ ساز نہ ایں، تئی طبلہ ءِ ریکارڈنگ ءِ تباہ نہ ایں، اے گانے ءَ گرگ نہ ایں، تو طبلہ ءَ ہما اسکیل ءِ سرا اور ہما جاگہ ءَ بیار فکس بکن۔ تو مارا یاد بی کہ آ وھدا پنجگور ءَ است ات پروڈکشن، زیمل پروڈکشن۔ مرچاں زیمل کمپنی است نا کنسٹرکشن، واجہ حاجی شریف جان ءِ۔ تو آئی وتی دا زیمل پروڈکشن است پنجگور ءَ۔ تو آئی منا لوٹتگ کہ تئی البم بکنیں۔ تو گڑا اودا کہ من شتوں آئی دکان ءَ، گڑا آئی ہمودا منی ملاقات استاد الطاف و مئے دوست سنگت رسول بخش احمدی۔ تو منا آوانی حوالہ کو، گڑا الطاف جان ءَ گوشت کہ شما برے حمید ءَ کہ استے ہمے دونا نو میشا سر و سوج کنے، گڑا ما کراچی ءَ کہ استے حمیدی البم بھی جوڑ کنے۔ تو اولی رندا کہ استے ما ہمراہ بوتاں، یک بیٹھکے اتاں مئے استاد واجہ نواز صاحب ءِ بیٹھک۔ تو ہمودا کہ استے آئی بھی انجوی زرت، تو ہمودا ما بھی دونانا و ہمے گانانا ترتیب داتا۔ من و الطاف ساجد صاحب خیر شما کسانی ءَ ما یک جاہ اردو بوتگاں، آ ٹائم ءَ خیر ما اے فیلڈ ءِ تہا نہ بوتگاں، ما ہمانے دستا مارا شوق بوتا، ہمانی گندگ ءَ چہ، ہمانی گوشدارگ ءَ چہ، ہمانی چہ خیر باز سینئر ما ہمانی شاگرد آں۔ و تقریباً 2000 ءَ چہ سار واجہ ما گند و نند خیر سک دیر بوتا، بلے 2000 ءَ چہ بھائی ما چیز سکتا شاہی فکر شتا ہتن دا آزاد لبزانکی مجلس کلب بوتا، او شتگاں، پدا ما ادا وتی کلب بچ کرتا، ہمے استاد صابر سہیل، الطاف ساجد دا ہم ہتا چیزے سر و سوج مارا کرتا۔ و بینجوی شریں بینجو نگارے ہم بوتا۔ بہرحال حوصلہ مارا سک باز داتا۔ اچھا، ای دگہ یک گپے منا یاد انت کہ ما بازار ءَ گردگ ءَ اتاں، گڑا پذیر احمدی دکان ءَ آئی گو کہ بیا ادا کمو ٹائم پاسے کناں۔ ما شتاں، آئی باجا اور طبلہ وغیرہ ہمدا ایر اتاں۔ گڑا ہمدا ما شغلی اندازے ءَ من گوشی تو یہ گانا ہی بجن۔ ما انچو مطلب پدیم یک گانا اسٹارٹ کو، چہ وتی دل ءِ تہا گانا اسٹارٹ کو، اے گانے ءَ را کہ من جت، گڑا آئی اے گانے ءَ را زرت، وتی نوکیں کیسٹے بنائینتی، باقاعدہ ایشرا یک ہمے طرز، ہمے منی داتگیں گانے طرز ءَ را داتی اور آرا یک گانے ءِ عملی شکلے دا اور وتی کیسٹ تا آئی ریلیز کو اور کیسٹ وشتریں گانا بو۔ آ چوش ات کہ لئی لاڑے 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 لڑے گو بالادا گردیں پر تئی گنوکاں۔ تئی گنداں کلونٹیں رخساراں دل چون بداری پاراں، تئی مہراں بہشتیں پلگاراں، تئی ناز منارا درکاراں۔ لئی لاڑو لاڑو لاڑے لڑے گو، بالادا گردیں پر تئی گنوکاں۔ چماں خماریں عشق ودی بی، اوما جانے تئی سور کدیں بی، اوما جانے تئی سور کدیں بی۔ مشکور یا استاد عبداللہ۔ اللہ يسلمك، السلام۔ مئے گوشداروکاں، مئے چاروکاں، اے مئے استاد عبداللہ ایں۔ مئے یک جوانیں سنگتے، میوزک ءِ توکا اشی باز سرپدی ہستیں۔ اور اول رندا کہ مانا استاد الطاف ساجد اور مئے کسان سالیں گشندہ استاد نجیب ادا اتکتیں۔ گڑا مئے استاد عبداللہ یک پرمائشی کرتگا کہ یارانہ فلم ءِ یک سوتی بگوش، گڑا استاد ءَ گوشت، گڑا استاد عبداللہ چاہیے چہ ہمینچو متاثر بوت اور گوشتی کہ انشاءاللہ منی خواہش ہستیں کہ استاد الطاف ساجد گوما کار بکنتیں۔ اے مئے خواہش ہستہ، بلے ہمے دورانا مئے ہمے واقعہ بوت کہ استاد الطاف ءَ اے دنیا یلہ دا اور مرچی استاد عبداللہ ہمے گپ ءَ جنگا ایں کہ یعنی شمئے توکا یک ہنچیں استادے بوتا، آئی کمی منا ہم محسوس بوگا ایں۔ اے گپاں من گوشگا ایں، اے گپ استاد عبداللہ جتاں، اے ہمائی گپاں کہ من شمارا گوشگا ایں۔ اور من شمئے لک لک منت واراں اور خاص کر اسپیشلی مئے استاد عبداللہ ءِ ما لک لک منت واریں کہ آئی مئے استاد ءَ را یاد کرتا اور مئے ہر وقت استاد ءِ احترامی کرتا۔ خیر پنجگور ءِ تہا، بلوچستان ءِ تہا مطلب استاد ءِ وتی یک کردے بوتا، موسیقی ءِ تہا بہ بی یا شاعری ءِ تہا بہ بی۔ پدا مطلب آرٹسٹ ءِ حوالہ کہ مردم آرا گیشتر زانتا۔ اچھا، گشندہی ءِ تہا مطلب آ ہمے ساری ترا مطلب شاعری بوتا، دن نگاری بوتا۔ مئے ہم بازیں دنے جوڑ کرتگ، ہم خاص رسول بخش احمدی سک باز دنائی جوڑ کرتگ۔ لیاقت بلوچ، لیاقت ابراری ہم دنے جوڑ کرتگ۔ شاہی تو پدا فلمانی تہا بازیں فلمانی کہ استیں آئی فلم ہم لکھتگاں، اداکاری ہم فلمانی کرتگاں گوں فضیل بلوچ ءَ، گوں عالم ابرار، بازیں سنگت ہم۔ شاہی پد کہ استیں، موسیقی تہ چونائی ساری ترا نزدیکی بوتگ۔ پدا وت البم بھی ہم کرتے کراچی ءَ، پدا کوئٹہ ہم کرتے، پی ٹی وی ہم شتا، بازیں شعر وت گوشتگ، وش گوشتگ انت۔ اگاں گلوکاری ءِ پڑا بچارتیں، استاد الطاف ساجد یک بلاہیں نامے بیتہ۔ استاد الطاف ساجد ءَ ما کم مدت ءِ توکا کسے ما ادا بحرین ءَ بلوچ کلب ءِ توکا دیستگ اتاں۔ یقیناً مئے بلوچ کلب ءِ ہما کہ میوزک پروگرام ءِ ہستیں، کمیٹی ءِ ہستیں، آئی ءِ سربراہ بیتہ۔ آ وتی ہمت ءَ چہ میوزک کمیٹی ءَ باز دیما آرت۔ یقیناً ادا آ ڈولیں سہولت نیست اتاں، بلے استاد الطاف ساجد ءَ یک مزنیں جہدے کتگ ات و وتی سنگتاناں یک جاگہ ہور کتگ ات، میوزک کمیٹی ٹاہینتگ ات۔ آ میوزک کمیٹی ءِ استاد الطاف ساجد سربراہ بیتہ۔ وقتے کہ بلوچ کلب ءِ یک پروگرامے، مراگشے کہ چیزے بیتہ، استاد الطاف ساجد آودا اگاں گلوکاری کمی بیتہ یا بینجو ماسٹر کمی بیتہ، اے سجینانا کسے وت کور کتہ، باز جوانیں وڑے ءَ۔ مارا بلوچ کلب ءَ یا بلوچ کلب ءِ سنگتانا ہچبر اے ڈولیں محسوس نہ بیتہ کہ ادا استاد الطاف ساجد موجود ایں و ادا کسے پروگرام یا اے دیوان کامیاب نہ بیتہ۔ یقیناً آئی ءِ روگا چہ مارا بلوچ ءَ یا بلوچ کلب ءَ را، بلوچ راج ءَ را یک بلاہیں نقصانے بیتہ۔ گوستگیں عید ءَ کہ منی البم ریلیز بوتگ، آئی تہا ہم نمیرانیں الطاف ساجد ءَ من دنے گوشتگ ات، شمود شہ بحرین ءَ من واٹس ایپ ءَ دیمی داتگ ات، طرزے باز وشیں طرزے ات۔ و گوں من رابطہ ءِ تہا ات، واجہ ارادہ ات کہ من کائیں ملک ءَ، بس اللہ پاک ءَ ہرچی منظور انت کہ اللہ شما جدا کو برتے و دعا انت کہ اللہ پاک آئی جاگہ جنت بدنت۔ و ہم باز وشیں طرزے الطاف ساجد صاحب ءِ، ہم سلیم صاحب ءِ کرا من لکھائینتگ ات۔ طرز واجہ نمیرانیں الطاف ساجد ءِ۔ اے دل ءِ بی بی ءِ تئی دل ءَ شاباشی، اے دل ءِ بی بی ءِ تئی دل ءَ شاباشی، تئی وپاداری ءَ بے وپا شاباشی، تئی وپاداری ءَ بے وپا شاباشی، اے دل ءِ بی بی ءِ۔ اے دل ءِ بی بی ءِ تئی دل ءَ شاباشی، اے دل ءِ بی بی ءِ تئی دل ءَ شاباشی، تئی وپاداری ءَ بے وپا شاباشی، تئی وپاداری ءَ بے وپا شاباشی، اے دل ءِ بی بی ءِ۔ 4 نمبر کیسٹ ءِ تہا سلیم صاحب ءِ شعرے ہم گوشتگ ات من، واجہ الطاف ساجد صاحب ءِ دن ات۔ زاناں کہ عشق تو کتا گوں من مسکرا، زاناں کہ عشق تو کتا گوں من مسکرا، در ملک ءِ وشیاں بے حال کتا ترا، در ملک ءِ وشیاں بے حال کتا ترا، زاناں کہ عشق تو کتا گوں من مسکرا۔ زاناں کہ عشق تو کتا گوں من مسکرا، زاناں کہ عشق تو کتا گوں من مسکرا، در ملک ءِ وشیاں بے حال کتا ترا، در ملک ءِ وشیاں بے حال کتا ترا، زاناں کہ عشق تو کتا گوں من مسکرا، زاناں کہ عشق تو کتا گوں من مسکرا۔ ازم وتی مردماں دائم چیدگ کن۔ تاں پمیشکا ما پہ مڑا گوشت کنیں کہ پنجگور ءِ بالاد ءَ پیداک بوؤکیں الطاف ساجد ءَ سرجمیں بلوچستان ازمی چیدگے پہ وت ءَ جوڑ کت۔ الطاف ساجد ءَ ازم ءِ ہمک تہر ءَ گوں مہر بوتگ و ہمک تہر ءَ را کہ دستے جتا، ترا سما بوتا کہ ہمے تہر پہ الطاف ساجد ءَ ساچگ بوتا۔ یک انچیں مردمے کہ آ پنچ ءَ وانگ ءَ یا یک لیول ءِ شاعری کنت، یک مردمے کہ ہپت و ہشت ءَ وانگ ءَ آئی شاعری ہما کچ ءَ رسیت، آئی موسیقی ءِ علم و زانت ہما کچ ءَ رسیت کہ یک البمے تیار کن، یک البمے کمپوزنگ کنت۔ تو اے چیز ءَ چہ مردم جج کرت کن، گوں شری ءَ مردم اے چیز ءَ پہمت کن کہ آ مردم چہ بچپن ءَ و واجہ خدا ءَ آرا جوڑ کرتا ہمے چیز ءِ واسطہ۔ اور الطاف ساجد ءِ تہا ایک چیز بوتا کہ آئی تہا اے ٹیلنٹس، اے ہنر کہ بوتگا، اے چو ورود بوتگا، قدرتی بوتگا۔ الطاف یک استادے ءِ دیما زان نہ جتگا، یک ادارے ءِ تہا باقاعدہ طور ءَ ریگولرلی نہ شتگ، کلاس نہ گپتا۔ یا وا الطاف ءِ سرا ادارتی چوشیں ٹوہیں محنت نہ بوتا کہ آ اے فنکاری کہ آئی تہا بوتگا، ایشانی سرا چو فارملی ہچ قسمیں چو کوشش نہ بوتا۔ آئی و ہرچی بوتگا چہ سوسائٹی آبزرویشن ءَ، شہ وتی جندے کوشش و محنت ءَ اور شہ وتی جندے ہما کہ یار خدا یک قابلیت داتا بوتا چیزانی چارگ ءِ۔ چو و ظاہر انسان چہ یکے نہ یکے متاثر بیت و جاگہے آئیڈیلی یک دگہ یک انچیں دورے چلگ ءَ بیت، دور ءِ تہا لہتے انچیں معاملہ بنت تو شمودا ظاہر انت تو کم سے کم یک چیزے گندے تو شاہی اسٹیمیولیٹ بے یک نیمگے کائے۔ بلے استاد ءَ بنیادی کستے چیزانا چو وت آبزرو کرتگاں، وت چارتگاں، وتی محنت و وتی کوشش ءَ۔ تقریباً من یاد بیت کہ 91 ءَ ما بلوچی پڑ ءَ دور کرتگ ءَ، گڑا ما استاد ءِ ساہگ ءَ باہوٹ بوتاں۔ استاد ءَ مارا باز دلبڈی دات، دست ءَ گپت۔ و مئے شعر اصلاح کرتاں، مارا بزم بچکندگ ءِ، بزم بچکند ءِ نبشتہ کنگ ءِ ہیل دات، آزمانک ءِ ہیل دات، کزمانک ءِ۔ من چہ آئی ءَ باز علم در برتگ۔ و اسٹیج کہ بوتگاں، اسٹیج ءِ کمپیئرنگ ءِ ہاترا من ءَ باز دلبڈی داتا، من سکارینتگی۔ و منی دیما درآیگ ءِ ہاترا استاد ءِ بلاہیں دستے مان بوتگ۔ تو الطاف ساجد ءِ مطلب اش انت، اولی سر زندگی ءِ توکا منا یاد بیت کہ 1997 ءَ وقتی کہ ما میٹرک کرتگ ءَ، میٹرک ءَ چہ پد ڈگری کالج پنجگور ءَ فرسٹ ایئر ءَ ما ایڈمیشن زرتگ ءَ، گڑا ہمے دوران ما فرسٹ ایئر ءَ وانگ ءَ اتاں تو ہمے دوران ءَ الطاف ساجد صاحب کہ استیں تھرڈ ایئر ءَ منی خیال ءَ وانگ ءَ آیا۔ تو ما کہ استیں چونکہ مئے کلاس ہم بلوچی است، آئی ہم یک سبجیکٹے است، تو مختلفیں وقتا چہ کہ استیں ہما بلوچی ڈپارٹمنٹ ءِ نیمگا چہ یا کہ کالج ءِ نیمگا کہ مختلفیں پروگرام اڈ دیگ بوتگ اتاں۔ تو ہمے دوران ءَ کہ استیں الطاف ساجد ءَ بحیثیت یک شاعری من دیستگ ءَ کہ بازیں وقت ءَ پروگرام بوتگ اتاں۔ تو پروگرامانی توکا آئی ءَ شعر ونتگ ات۔ تو اولی رندا زندگی ءِ توکا 97 ءِ سال ءَ کہ استیں من گوں الطاف ساجد ءَ دوچار بوتگ اتاں۔ بلے الطاف ساجد ءَ کہ استیں من شری ءِ سرا مطلب استیں آرا اندر ءَ چہ یک مطلب استیں آئی ءِ باری ءَ مکمل سرپدی نہ داشتگ ءَ، باقی ما الطاف ساجد ءَ اولی سر زندگی ءِ توکا بحیثیت یک شاعری دیستگ ءَ۔ تو شاعری ءَ چہ علاوہ آ یک باز جوانیں انسانے ءَ، یک مہروانیں مردمے ءَ۔ باقی ہنچو کہ وقت گوزان بو، وقت ءِ ہمراہی ءَ چہ کہ استیں الطاف ساجد ءِ مطلب چہ الطاف ساجد ءَ بازیں مردم گوشی کہ یک شاعرے بوتا، یک ساز و زیمل ءِ پڑ ءَ تعلق داریں مردمے بوتا یا کہ فنکارے بوتا، لیکن ما ہمے محسوس کنی کہ الطاف ساجد کہ استیں یک انسٹیٹیوشنے بوتا، یک ادارہ بوتا، آ یک انچیں انسانے بوتا کہ بہ یک وقت آ یک شاعرے بوتا، بہ یک وقت کہ استیں آ یک ساز و زیمل ءِ پڑ ءَ تعلق داریں مردمے بوتا، بہ یک وقت آ یک ازمکارے بوتا۔ واجہ یک شعرے ما وتی شروع شروع ءِ اولی البم ءَ گوشتگ ات، البم ءِ نام ات لیلی۔ و یک الطاف ساجد وتی شعرے انت، دومی ما واجہ وتی جندئیگ انت۔ ملو ملانا بیا، سرینا بندانا بیا، ملو ملانا بیا، سرینا بندانا بیا، دل بدے دل بزو، دل بدے دل بزو، کنے شارا گوں بروانا بیا، ملو ملانو بیا، سرینا بندانو بیا۔ کئے سکین داں منا، کئے وتی پربنداں داں۔ اے زہیرواریں دلا کئے وتی بچکنداں داں۔ سکیں زہیرواریں دلے ءِ واہندے ات۔ دائما ملور ات۔ چم ئے مدام ارس دابو اتاں، نمبین اتاں۔ وہدے کہ جست کو الطاف تو چشے پرچا؟ گڑا یکیں جوابے دات، من یک شاعرے اوں، من یک ازمکارے اوں، من یک کارستے اوں۔ ازمکاری ءَ را پہ وتی کارستی ءِ واستہ ملور بیگ، شاعری ءَ را پہ وتی تنہائی ءِ واستہ ملور بیگ، یک نبشتہ کارے ءَ را پہ وتی اندری مارشتانی جیڑگ ءِ واستہ ملور بیگ المی ایں۔ اے ملور بیگ منی واستہ دولتے۔ دائما ملور ات۔ بلے وہدے کہ ہمے ملور تبیں انسان اسٹیج ءَ سر کپت، درائیں مردمے کندینتاں۔ کسا نہ زانت کہ ہما الطاف ساجد ایں کہ تلو ءَ چہ جھل ملور بوتہ۔ ہمے مردما کہ اسکرین ءِ دیما ظاہر بوتگا، فلمانی توکا ما کہ چارتگا، تامری جنزے تہا کہ ما دیستگا، الطاف چہ وتی ڈن ءِ دنیا دگہ مردمے گندگا اتک۔ کارستی دنیا چوناہا و دگہ مردمے ات۔ اے آئی ءِ بلاہیں خوبصورتی یے۔ آئی ءِ مزنیں ازمکاری ہمیش ات۔ آئی ءَ ہر چیزا را، ہر رنگا را، ہر کارستا را وتی دابا رجگ ءِ کوشش کت۔ من ہمے سرپد باں کہ یک کارستے ءَ را، یک ازمکارے کہ یک عام کارستے ءَ را وتی دابا رجی، وتی رنگا کاریت، تو ہمے ما سرپد باں کہ مردم آئی ءِ چارگا پد واہ واہ بکن، گڑا بزاں کہ آ سوبمندیں کارستے۔ الطاف ساجد سوبمندیں کارستے ات۔ من تہنا الطافی تامرانی تہ ءَ ازم ءِ گپ ءَ نہ آں کہ الطاف تامرانی تہ ءَ یک شریں ازمکارے۔ بگندے کہ تامرانی تہ ءَ ہما ازمکاریں الطاف ءَ دگہ یک ایرادگیرے شرتر در بکنت اور پیش بداری جہان ءِ چماں۔ بلے من ہما وتی سنگت الطاف ساجدی گپاں آں کہ آئی زمانگ ءِ دیما اسکرین ءِ تہا و پردہ ءَ چہ پشت چنچو اداکاری کرتگ ات۔ ہما اداکار، ہما ازمکار کہ الطاف ءِ نام ءَ زانگ بوتگ ءَ، ما آرا اے رنگ ءَ اوں دیستگ ات کہ آئی زند ءِ جنجال، آئی ذمہ واری، آئی بے وسی، آئی نادسترسی اور آئی بے زری اور بے سوبی ءَ آرا ہنچش کرتگ ات کہ آئی پادگ ماں انگراں ایر اتاں، بلے آئی زبان ءَ مدام بچکند ات و زبان بزاں پل شانگ ءَ ات۔ یک انچیں ازمکارے کہ اگاں زند ءِ ہستیانی بار ءَ بدرشی، زند ءِ گرانیں جنجالانی جنتر ءِ تہا درشگ ءَ بہ بی، بلے دومی ءَ را اے سما ءَ مہ داں و اے پگر ءَ و مارشت ءَ آئی دیم ءَ میاری کہ ما اندر ءَ چنچو جنجالاں، بلے گوں آئی ہمائی دیم ءَ گوں آرا گوں مزاحیہ، آرا گوں انٹرٹین کنگ، آئی اے چیز ءَ را وتی اولی فرض بگندے کہ زانتگ ات یا کہ زندگی ءِ مقصد۔ ہمے ہاتر ءَ من گوشت کرت کناں کہ الطاف کدی چہ سماج ءَ، چہ ہمے چاگرد ءَ، کہ ہمے چاگرد کہ وترا لبرل گوشی، سیکولر گوشی، وترا ترقی پسند گوشی، وترا دگہ درہائیں ترقیانی ناماں داں، بلے یک ازمکارے ءِ ذاتی زندگی ءِ بابت ءَ آئی ءَ را ہچ سما نیست انت۔ بلے ہمے الطاف، ہمے چاگرد ءَ چہ کدی آئی ہمدردی، آئی رحم ءِ مطلب پنڈگ نہ لوٹے، آئی کدی ہمدردی ءِ اظہار کنگ ءِ چوشیں واہشتے درشان نہ کو، بلکہ آئی ہمے لوٹے کہ من اے چاگرد ءَ را بدیاں۔ آئی مدام شہ چاگرد ءَ ہچ چیز نہ لوٹے، آئی ہمے لوٹے کہ من اے چاگرد ءَ را چیزے دات کرت بکناں، من اے چاگرد ءِ گماں بشوداں، من اے چاگرد ءَ را یک سرپدی دات کرت بکناں۔ پمیشکا کدی بینجو ءِ تہا گلائش ءَ، کدی شعراں گوں دستگٹ ءَ، کدی بگندے کہ اسٹیجانی سرا اوشتاتگ تو ازم مزاحی ءَ ازمکاری کنگ ءَ، کدی گوں تامرانی تہا وترا وت شوہاز کنگ ءَ تو جہان ءِ ہستیاں مئے گوں شمئے چمانی دیما آرگ ءَ۔ یک ازمکاری ءِ مستری ہمیش ایں، مزنی ہمیش ایں کہ آ وتی جند ءَ کشیت و ازم ءَ زندگ کن۔ الطاف ساجدی بارے من چو کہ پیسرا گوشگا اتوں کہ اگہ دولت مندے نہ بوتا، یک ہستمندے نہ بوتہ، بلے دلے بلائیں بادشاہے بوتہ۔ دلا چہ سک بس سیر بوتہ۔ آئی زندگی فقیرانہ بوتہ، یا فقیری زندگی گوازینتہ، بلے آئی دست کجام جاگہ شتہ، آئی وتی فیملی تک و پہنادے بہ دوست سنگت بوتگ۔ آئی کوشش ہمے بوتہ کہ مطلب ما آیانا یک پرامنیں، یک وشحالیں زندگی تک دست روت، ما آیاں گوں تعاون بکنیں۔ بلے کہ دست مطلب نہ شتہ، بلے اے سوچ ءِ وزن ہمینکہ بوتہ کہ اے سوچ ءِ وزن ءَ مئے جندے، وتی جندے ہما سوچ ءَ را ڈوبارتہ۔ ما چارتہ کہ فقیرانہ زندگی ءِ باوجود الطاف وت یک انچیں یک سیریں زندگی گوازینتہ، گوں مطلب غریب مسکیناں۔ مرچی تک منی جند ءَ اے چیز ءَ را ہچ کسی تہ نہ دیستہ کہ یک ہستمند و دولتمندیں مردمے ءَ الطاف ءِ سوچ بداری ءَ۔ آ یک سیدھا سادہ انسانے بوتا، یک فقیریں زندگی آئی گوازینتا اور بازار ءِ تہا یا میتگانی تہا آئی ءِ سنگتی گوں انچیں مردماں بوتا کہ آ ہمائی ءِ وڑیں غریب بوتگاں، یا اکثر بیشتر آئی وتی وہد گوں ہما مردماں گوازینتا کہ آنی دلانی تہا بلوچ راج ءِ واسطہ یک سوچ، یک فکرے بوتا، آئی نزیکی گوں ہما مردماں کرتا۔ اور بازار ءِ تہا وہدے کہ آتا، ہما مردمے کرا شتا نشتا کہ استاد ءَ زانتا چوداں منا بچکندگی رسی، یعنی چوداں کہ من واتر بیں واپس رہیں، آئی دل چماں خراب مہ بی۔ باقی تالیں گٹ و استاد ءَ باز برا ایر برتا کہ معاشرہ ءِ تہا را آ مقام و نہ رستا، بلے استاد ءِ جندے وتی کوشش ہمے بوتا کہ آئی وتی زندے تہا ہچ نہ لوٹتا کہ چہ آئی وجہ ءَ چہ دومی مردمے دل خراب بہ بی یا کہ انچیں ماحولے پیدا بہ بی کہ آ استاد ءِ جندے وتی زانت ءِ یا آئی نام ءِ واسطہ خراب ایں۔ استاد ءَ چی چیزاں چہ وترا پارزتا۔ کہ استاد الطاف ساجد بحرین ات، گوں من نزیکی باز سک بوتگ ات۔ گوں ہر کس ءَ ملت، آئی دیم ءِ چہرے ءِ تہ یک مسکراہٹے ہست ات و آئی ساری ءَ مردم شود ءَ دور ءَ پیداک ات، آئی بشکند ساری ءَ وتی ظاہر کرتگ ات۔ آئی دست ساری ءَ پہ ہما مردم ءِ واسطہ دراج اتاں کہ بیتیں اے مردم من ایشی دستا میں ملاریں بغل گیر بکنی۔ اے استاد ءِ تہ خاصیت است۔ اے وڑے کہ ازم ءِ دنیا ءِ تھا کہ یک مردمے رو، باز بران اے وڑ بی کہ آرا چہ چاروکان و چہ وتی چاگرد ءَ یک بلاہیں ٹوہیں ریوارڈے ءِ ضرورت بیت۔ آ محسوس کنت کہ من ءَ برسی نا۔ باز فنکار گڑا اے وڑ کہ محسوس کنت گڑا آ وترا یک برزتریں لیولے ءَ داری، وتی ہما آڈینس ءَ، وتی چاروک ءَ، وتی اسپیکٹیٹر ءَ ہمائی کرا رہگ ءَ کمو چو اوائڈ کنت۔ بلے آئی یک شریں چیزے اے بوتگ کہ من ءَ تنیگی یاد انت کہ الطاف ساجد پندا چہ وتی گسا، پندا داں منی گسا آہتا۔ اور یک گشتان نہ، بلکن باز گشتان آہتا۔ ما اے چیزا ہچ بے خیال کت نہ کنی کہ یک فنکارے بوتا، آرا فیمے بوتا، آرا یک شہرتے بوتا۔ بلے ایشی باوجود آئی سنگتانی، خصوصاً منی کرا، من نزانی گوں آدگہ سنگتاں چے، لیکن من اے گپا ہچ بے خیال کرت نہ کنی کہ چہ وتی گسا پندا تک کہ منی کرا آہتا۔ ما ہمے محسوس کرتا کہ آ یک وترا فنکارے سمجھگا نہ بوتا آتا، بلکن یک سنگتے سمجھگا بوتا و منی کرا آہتا۔ شام کنچو ما دلبر پیشانی، آہگا شپ چینچو برمش داں زلفانی، نازرکیں دستانی چوڑیاں پیش دارے، چاپ جنے کاندے انیاں پیش دارے، ندر تئی دنیا تل ملیں دستانی، آہگا شپ چینچو برمش داں زلفانی۔ شام کنچو ما دلبر پیشانی، آہگا شپ چینچو برمش داں زلفانی۔ شام کنچو ما دلبر پیشانی، آہگا شپ، اڑے آہگا شپ چینچو۔ الطاف ساجد چہ وتی ابرم ءَ سادگ دلیں انسانے۔ الطاف ساجد ءِ سادگی آئی ءِ ملوریں چمانی توکا دائم ءَ گندگ ءَ اتکگ۔ من و آئی تقریباً 93، 94 ءَ کالج ءَ یک جاہ ما فرسٹ ایئر اسٹوڈنٹ بوتگاں۔ تو سنگتی ءَ تو لاجوابیں مردمے۔ ہر حوالے ءَ غریبے است ءَ مگر دل ئے سک مزن ءَ۔ آئی اے نہ گوشت کہ ما مرچی اداکارے اوں، ایکٹرے اوں کہ اے منی سنگت ایں، اے دگہ شعبہ ءَ تعلقداری نہ۔ اما یک جاہ بوتگاں، یکیں شغل مذاق ءَ گوں نندگ و پاد آیگاں، فٹبال ءَ۔ آئی سوسائٹی انچوش بوتگ کہ اگاں نشتہ تو گڑا علاقہ ءِ ہرچ سنگتی چیزے کہ آتا چارتی الطاف نشتہ گڑا ضرور آتا، آئی سوسائٹی جوائن کرتا، نشتہ گوں مائی وش گپی و گوں مائی شغل و مذاقانی تا پارٹیسپینٹ کرتا، بہر زرتا۔ آئی گیشتریں ہمیش کہ من و آیا چداں سفرے ہم ما شتاں تک کراچی ءَ، من و آئی جاہ ہم سفر بوتگاں، یکیں سیٹ ءِ سرا بسا نشتگاں۔ جاگہ ہمے بسارا دزان جت تو الطاف منی سیڑا نشتگا۔ خدا مرزی ایں الطاف تو آئی ہمے اے دوست کہ آتاں پترتاں پہ پیسہ و مشینانی پچ گرگا تو گڑا الطاف صاحب ءِ ہمے خوش نودی آئی گوں ہمے مردا ہمے کہ دز ءَ ڈاکو ءَ گوں شی انچیں لہجے ءَ گپ جا اے وت اندگا آیا تاکہ درات آخری ءَ اشی وت پدا الطاف صاحب ءِ موبائل واپس کو بھئی ترا بخشتا۔ اے ہنچیں مردے ءَ کہ مطلب وتی مٹ وت ات، آئی بارے ہرچی ما بگوشاں کم ایں۔ منی چار روچی تر و تابہ وقتے کہ ما مملکت البحرین ءَ شتاں، اودا من بازیں سنگتے ڈیک وارت و سنگتانی توکا نادر جارج و اللہ ترا نیکی بدم عارف لال و جنید پنجگوری، ایشاں گدرنگی کتگا منی واسطہ۔ گڑا الطاف ساجد و ما بازیں سنگتے ما ہوار اتیں اودا۔ گڑا ما الطاف ساجد ءِ گوما 3، 4 گھنٹہ ہمے موسیقی ساز زیمل ءِ بابت ءَ اور ازمکاری ءِ بابت ءَ بازیں گپ و ترانے کت۔ الطاف ساجد ءَ باز جاگہ خاموشی ءَ اش کت، بلے منا گمان بی انچو کہ الطاف ساجد گوشے کہ پورا موسیقی ءِ اور ازمکاری ءِ مجانی توکا گار ایں۔ آئی ءَ ترا باز اش کت، کم گوشت، وقتی کہ گوشتی وشی گوشت۔ ما آئی ءَ ہمے چیز سکت و ما چو واٹس ایپ گروپاں باز بری ہور بوتگیں، تقریباً سالے دو سالا۔ و من آئی ءِ دیوان و آئی ءِ ساز زیملی و آئی ءِ چی ازمی کہ توکا بوتا، ما آئی ءَ داد دیاں۔ و مرچی منی خیال ءَ مئے توکا نمیران واسطے۔ یک چکرے ما آتوں، منی اولی چکر ءَ۔ گڑا ما آتوں پنجگور ءَ، من گوشی زبیر منی بینجو ءَ ہمودا منی براس ءِ ازگری کرا بنائینتا تیاریں بیارے گوں۔ من گو بلے استاد۔ ما ہما چکر ءَ ما آتگوں تا پنجگور ءَ تا ما حال احوال کرتا، آرا چی کرتا، یعنی پہ پنجگور ءَ سکا گنوک بوتا۔ او استاد ءِ جند یعنی اودا اگاں نشتا پہ وتی مجبوری ءَ اودا نشتا۔ باقی پنجگور ءَ را انچو دوست بوتا کہ یعنی چو وتی زاگ ءِ وڑا سک یعنی آرا پنجگور ءِ یاد آتا، سک دوستی بوتا۔ الطافی سوچ یک نمیرانیں سوچے بیتا۔ آئی پس، آئی ماس کہ نوں دنیا تہ نہ منتگا۔ آئی انچو مطلب نبو چہ باوجود آئی خدمت کرتا۔ من وت دیستا، من سنگت بوتا، آئی گس ءِ تہ بوتگوں، دیستا۔ آئی پس ماس ءَ سک باز خوش بوتگ۔ الطاف ساجد ءِ بندال ءَ گس ءَ دراتکا، جب تک آئی والدہ محترمہ اگر پشت دستا نہ جتا، الطاف جن در نیات چہ گسا۔ اور الطاف بندہ ءِ زندگی پورے اگر جب تک آئی مادر محترمہ اگر پیشانی بوسہ نہ داتگ، آ بھی چہ گس در نہ اتک۔ اے یک زہگے، یک جذبہ ای کہ وتی ماس پسانی واسطہ داریت۔ اگر یک زہگے وتی ماس پسانی واسطہ یک سوچا داری، آ الما وتی براس، وتی گوارانی واسطہ آ یک دگنا گیشتر داری۔ وتی دوست سنگتانی واسطہ، وتی ڈنے زندگی واسطہ آئی سوچ چی بھی چیزا را واقف اندازہ جب کت کرتے۔ استاد ءِ واسطہ چہ لفظ نہیں، من بگوشیں، من کہ استاد ءِ واسطہ یک گوشیں کہ استاد بلاہیں انسانے بوتا، پر مہریں انسانے بوتا۔ تو آئی ہر وقت سنگتانا کجا دیوان کہ نشتا، سنگتانا وش کرتا، گل کرتا۔ وت ہرچین کہ پریشان بوتا، وتی چونیں مسئلہ ای بوتا، بازیں مسئلہ بوتا۔ لڑکا وتی مسئلہ وت گیشتر کستے پیس کرنا۔ بلے آئی تقریباً گوں مردم آئی چیز نہ گوشت کہ من پریشان ہوں، منی اے معاملہ، منی آ معاملہ۔ کجا دیوان کہ نشتا گڑا دیوان چو پر اندگ و وش بوتا چائی دیوان۔ آئی وڑیں انسانے بوتا۔ نمیرانیں استاد الطاف ساجد یک ہرفن مولائے ات۔ آئی گوں ہر مردم ءَ دوستی، حب و واہگ و خاص کر گوں زبان ءَ، میوزک ءَ باز ءَ دوستی بوتا۔ و مرچی ما اگہ یک کسانیں اسٹیجے گپتا اور خدائی برکت ءَ دومی واجہ الطاف ساجد و ایدگہ مئے سنگت استاد احمد شریف، استاد صابر سہیل، ایدگہ سنگتانی و خاص کر واجہ الطاف ساجد ءَ مارا باز حوصلہ افزائی داتا، باز دلبڈی داتا۔ تہ مئے کرا بوتا، مئے کرا شتا اتاں، مارا سکینی داتا۔ ما خیر چو زانتکار نہ ایں، چو استاد نہ ایں، بلے استادانی وتی مہر محبت بوتا کہ مارا وتی دلانی تہا جاگہ اش داتا۔ و خاص کر واجہ الطاف ساجد ءِ یک بلاہیں جہدے بوتا، بلاہیں کوششے بوتا، واجہ بازیں فلمے ہم بنائینتا، واجہ دو سئے کیسٹ ہم ریکارڈ کتا، شریں شاعرے بوتا، شریں طرز نگارے ہم بوتا، شریں بینجو ماسٹرے ہم واجہ بوتا۔ واجہ شعر بھی من گوشتگ، طرز بھی تقریباً دو سئے طرز بھی من واجہ گوشتگ۔ و بازیں فلمانی تہا ہم واجہ الطاف ساجد ءَ کار کتا، گوں شریں رنگے ءَ اداکاری کرتا، شریں رائٹرے بوتا، شریں شاعرے بوتا۔ بہرحال باز بہترین مردم بوتا، برے ما ہرچی بگوشاں کم۔ لیکن مطلب اش کہ الطاف صاحب ءِ بارے ہم ہرچی کہ مطلب اش کہ آئی بارے بگوشاں، آ سک باز کم ایں۔ پرچا یک انسانی ءِ تہا کہ ٹیلنٹے بیتیں، یک انسانی ءِ تہا کہ کردارے بیتیں، تو آ دریں یک معاشرہ جوڑ کنتے۔ آ یک انچیں معاشرہ ادا جوڑ کو پنجگور ءِ تہا کہ ہر پرد، ہر مردم چہ ہما نشہ ءِ حالت ءِ تہا، نشہ ءِ حالت ءَ درہت و ہمے چیزانی نیمگا آئی رجحان زیادہ تر بو۔ الطاف صاحب ءِ کرا ما باز شتا اتکگوں، مطلب ایشی آئی زندگی ءِ ہر کتاب ءَ پچ کن، ہر مطلب لبز ءَ پچ کن، آ الطاف صاحب ءِ زندگی ءِ یک شریں، شریں مطلب ترا یک تاثراتے رسی اور یک شریں پنت و نصیحتے رسیتے۔ من باز گوں آئی یک جاگہ بوتگوں، ما فلم گوں آئی پر کرتاگوں اور ما مطلب ایشیں کہ مذاق ءِ ٹیم با مذاق اور سیریس ءِ ٹیم با سیریس۔ یعنی یک پسی، یک زہگے ءَ گوں چون یک جاگہ بہ بیت و آ چون مذاق بہ کنت، گوں آئی تواضع بہ کنت، ہنچو یعنی سنگت ءَ گوں ہنچو سنگت ات اور گوں مطلب پسے وڑا گوں سنگتانا وتیانا اور وتی ٹیم ورکارا ہما وڑا چارت۔ خدا راج ءِ جواناں سلامت بکاں، ہمک پیر و کماشاں سلامت بکاں۔ خدا راج ءِ جواناں سلامت بکاں ہو۔ جتا، ہمے واسطہ مئے ہر چیز دستاں شتا، ناتپاکی ءَ مارا وتی ارجان جتا۔ خدا راج ءِ جواناں سلامت بکاں، ہمک پیر و کماشاں سلامت بکاں ہو۔ منی کوہ اگار گلیں تل و تلار، گپتگاں گوں مزاراں پہ دست سگار۔ ادا ہرچی منی گوں تئیگاں بچار، وتی براتا بزور دل ءِ بنداں بدار۔ خدا راج ءِ جواناں سلامت بکاں، ہمک پیر و کماشاں سلامت بکاں ہو۔ خیر، مطلب، اے والا مردم گلہ گم نہ کن چہ پنجگور مردم کہ پنجگور گیسیں، پنجگور مخلوق سکیں پرمہریں مردم، سکیں موسیقی دوست مردم، سکیں فنکار دوست مردم۔ پنجگور مخلوق ءَ تاں وتی حد ءَ تک ہرچی کہ آیانی وس بوتہ، آیاں وتی کچ ءَ عزت ہم داتگ ءُ شرف ہم داتگ ءُ گوش ہم داشتہ۔ مرچی ما پنجگور ءِ مردمانی مہرانی برکت انت کہ مطلب ما شما ادا نشتگ ءُ 30 سال ءَ ساری ہم مطلب ما ہما حد ءَ شتہ استاد ہمار سکھان تا چائی پد ما شتگاں کلب ءَ استاد عبدالستار صاحب ءَ۔ چائی پد مرچی ما شما نشتگاں ادا۔ استاد ءِ حوالہ گپ جنگ ءَ، اے ہم پنجگور ءِ مردمانی مہر ءُ محبت ءُ دوستی ءُ آیانی حوصلہ بوتہ کہ ما تنے کچ ءَ تک آتکگاں۔ و آیاں استاد ءَ را ہم باز عزت داتہ، باز شرف داتہ، باز دوست ہم داشتہ۔ بازیں محفلاں استاد گوں ما ہمراہ بوتہ، مردماں شریں وڑے ءَ نشتہ گوش داشتہ۔ کہ استیں ہما اسٹیجانی سرا آئی وتی ہما کامیڈین فلمانی آئی ہما اسٹیج سر مردماں انٹرسٹ بوتہ گوش داشتہ۔ سر، برحال اینکہ کہ آرا عزت دیگی ات پنجگور ءِ مردماں اینکہ نہ دات۔ خیر داتگش عزت یک کچے ءَ تک حدے ءَ۔ بلے ما گوشیں باید الطاف ساجد خاص کر پنجگور ءِ نہ بلکہ پورے بلوچستان ءِ دستانی دل ءَ بوتگ۔ کہ انچیں ہستی بوتا، ہر چیز ءَ، ہرچ پلے تھا، شاعری ءَ بگوشے، فنکاری ءَ بگوشے، فلم ءَ بگوشے، بینجو ءَ بگوشے، گلوکاری ءَ بگوشے، ہر فن مولا ءَ بوتا۔ باید پنجگور ءِ مردم ہر یک شریں ترجیح بداتیں، شریں عزتے بداتیں۔ عزت اش کہ داتا باز، بلے من گوشی ہنگا زیادہ باید بوتیں۔ او پنجگور ءِ مردم گوں یک گلگے من ہنگا ہست کہ وتی فنکارانا، وتی شاعرانا سک باز کم ترجیح دے، من نزاناں پرچا۔ ایز اے دگہ علاقہ چی تربت ءِ، گوادر ءِ، پسنی ءِ، جیونی ءِ، کراچی ءِ دگہ علاقہ، اودا مشترک بازیں پروگرام بوتگاں، سک عزت دئیں فنکاراں۔ او خاص کر پنجگور ءِ تہا اے چیز کم ہے۔ ہست چیزے مردم سمجھداریں، زانتکاریں مردم اے چیز ءِ قدرا کناں۔ اکہ سمجھاں زبان ءِ دوستی اش ہست، قوم ءِ دوستی اش ہست، وطن ءِ دوستی آ کناں، قدر کناں، ترا عزت دیاں۔ باقی عام مردم ءِ تہا چارتا ہے تو باز کم ہے چیز۔ جہاں تک اے سوال ءِ تعلق کہ بلوچ قوم ءَ مطلب ایشی ءَ اینکا کرت، آیا قوم ءَ الطاف ساجد ءَ اینکا ریسپیکٹ دات، الطاف ہما مقام ءَ را دات؟ ایشی سرا ما استاد ءِ جند ءِ جواب ءَ ترا گوشیں کہ آرا بارہا منی دیما اے چیزا جست کنگ بوت، آئی جواب چی داتا؟ استاد ساجد یک انچیں مردمے ات کہ مطلب چی دیمے مردماں کا سختیں سوالے بکرتیں، آئی آ سوال ءَ را انچو چرینت و آرا انچیں رخے داتی کہ دیمے مردم وتی جواب ہم بزوری و ناراض ہم مہ بیتی۔ یک مردمے منی دیما شریں سنجیدہ سوالے، سنجیدہ مردمے ہمے سوال ءَ کرتی۔ استاد ءَ گوشت کہ بی انو اے سوال ءَ تو کنگ ءَ، مطلب ایش انو قوم ءِ جند ءِ حالت ہم چارگی کہ قوم ءِ جند کجام حالت ءَ۔ آیا قوم ہما پوزیشن ءَ کہ منا متنی یا کہ سنیل شیٹی یا کہ ہمے نامان گپتنت کہ موجود شاہ رخ خانی منا درجہ ءَ بنا۔ اے قوم ءِ جند ہما جاگہ ءِ سرا ایں۔ قوم دگہ چے بکا؟ آئی گوشگ ہمیشی کہ قوم دگہ اے چیزا من چنتا، اے فیصلہ منی بوتا، قوم مردم نیاتگ منی ڈکے تبا کہ بھی تو الطاف ساجد ایکٹر جوڑ بو، تو ڈائریکٹر جوڑ بو، یا کہ تو بینجوسٹ جوڑ بو۔ اے من وت چنتا، وتی مرضی ءَ چنتا۔ باقی آئی مزاکان ہمیں گپار جا تو واجہ را ہمیں گپار گوشتی کہ تو چے چے قوم چے صوبے سر یک آرتی و بیگہ گونی شکر اور شپا کستے یک مائی کو دنیا منی کسا سر پکن اور بوت نہ کن۔ من عزت دیاں، منی نام گراں، منا احترام دیاں، گونڈو یا تندی گونڈو کو ما پیار کن، پیریں یا تندی پیریں من زان۔ ایون کہ پنجگور تا مشہوریں پیریں ماسی استاں، الطاف زانتش۔ الطاف گونڈے زاگا ہم زانت۔ الطاف درمیانہ کستے عمر مردم زانت۔ الطاف پیریں مردم ہم زانت۔ ہر مردم کہ آرا گو فنا کمکی نزدیکی بوتا، آئی الطاف ساجد زانتا اور استاد گوشتا، پمنی واسطہ مستریں چیز ہمیش ایں۔ قوم ریسپیکٹ ہمیش ایں۔ چار مردم مارا سلام دا، مارا اپریشیٹ کنتے۔ باقی قوم ہمینکا ذمہ داری زرت کنتے اور ہمینکا سے مقام کہ من ڈیزرو کنی قوم منا داتا اور آئی مدامی گپا را جت ترا فنکاران گوشتنتی۔ باز وقت دیوان لگت مخلوق قوم آرا ڈوبارت۔ قوم آرا باد و ردش گوشت، باد و ساتش گو، آئی گو نا، اے وڑ نہیں۔ اے وڑ کہ شما گوشگا، اے وڑ نہیں، قوم بزگیں تنگی۔ باقی چیکا کہ تو ڈیزرو کنگا ہے، انکا ترا دہے گا ہیں۔ اور انچیں شخصیت ات کہ آرا وتی قوم گوشگ دوست نہ بو ہچ۔ تو اگر قوم آرا الطاف ساجد دیما بڑو بار دیں، ترا اور سر قوم تو وت ہے۔ تو ادا نشتے کہ ہم چیزیں پہ منی واسطہ محسوس کنگے، پہ ما باز۔ مزنیں وسیع ذہن یا کوئی چیزاں چارت۔ آئی اے نہ گوشت، اے دگہ مردمانی وڑ زنگی نہ جت۔ بلے، مطلب چی، باز وقت انچیں واقعات بی کہ انسان دل پروشی ہے اور باز وقت دم برگ شکار بی، بلے الطاف ساجد کہ استیں چیزاں گوں خندہ پیشانی ہے، گوں مزن دلی ہے، گوں مزن زانتی ہے، گوں وشروئی ہے، تو سوال آنا کہ استیں آئی جواب بھی دات اور آ ہچ قسمیں گلگ چہ قوما نیست، تائی کو کہ ما قوم منتوار ہوں۔ مرچی کہ مقام داتا، مارا عزت داتا، آئی ہر ٹیم قوم شکر آ رہا۔ انسرت جہان گوش ءَ نئیت برمش ءُ تواری۔ واہ۔ انسرت جہان گوش ءَ نئیت برمش ءُ تواری۔ اے شہر گوشے گوستگیں کرنیگیں دوارے۔ زبردست یار۔ ہر نیمگ ءَ چیر کرتہ ابیتکی ءَ وتی دام۔ ہر نیمگ ءَ چیر کرتہ ابیتکی ءَ وتی دام۔ واہ۔ بے تئیگ ءَ نہ بیت بام، بے تئیگ ءَ نہ بیت بام۔ واہ یار واہ، استاد نی تئی بارگیں۔ استاد، چی بی استاد؟ استاد، استاد، چی بی؟ بے تئیگ ءَ نہ بی بام، بے تئیگ ءَ نہ بی بام۔ بے تئیگ ءَ نہ بی بام، بے تئیگ ءَ نہ بی بام۔ یکے شپ تاموری ءُ دومی گم ءُ چلام، بے تئیگ ءَ نہ بی بام۔ یکے شپ تاموری ءُ دومی گم ءُ چلام، بے تئیگ ءَ نہ بی بام، بے تئیگ ءَ نہ بی بام، بے تئیگ ءَ نہ بی بام۔ انسرت جہان گوش ءَ نئے برمش ءُ توارے۔ انسرت جہان گوش ءَ نئے برمش ءُ توارے۔ اے شہر گوشے گوستگیں کرنیگیں دوارے۔ اے شہر گوشے گوستگیں کرنیگیں دوارے۔